بلا تاخیر ساݙی محفل دے وچ ساݙے ٻہوں پیارے شاعر سئیں عبدالحکیم ارمان صاحب موجود ہن۔ ماشاءاللہ۔ میں انہاں کوں دعوت ݙیساں۔ سئیں عبدالحکیم ارمان صاحب۔ سب توں پہلے ساریاں دوستاں کوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنگت دی حاضری، ݙو چار ݙوہڑے۔ چلو، آواز کھول دو تھوڑی، تھوڑی کھول دو۔ سئیں عبدالحکیم ارمان صاحب۔ کوئی چور آئے خوشیاں تاڑ میݙیاں، کوئی چور آئے خوشیاں تاڑ میݙیاں، سندھ مار کے میݙی کھل چا ڳئے۔ واہ، واہ جی، واہ۔ واہ بھائی واہ۔ انتہائی خوبصورت ہے۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ کوئی چور آئے خوشیاں تاڑ میݙیاں، سندھ مار کے میݙی کھل چا ڳئے۔ واہ۔ ہس تاکی چین دی پٹ چھوڑی، واہ۔ نویں یار نکور ہائی گھل چا ڳئے۔ واہ۔ منہ ویڑھ ہا کوئی منہ ویڑھ تے آئے، چٹے ݙینہہ سکھ دا تل تل چا ڳئے۔ ارمان کوئی مخبر اپݨا ہا، تن بکسا بھن تے دل چا ڳئے۔ بہت اچھے، بہت اچھے۔ واہ بھائی واہ۔ اساں چھل دے مارے لوک ہیسے، اساں در در دھکے کھاوݨے ہن۔ واہ۔ اساں چھل دے مارے لوک ہیسے، اساں در در دھکے کھاوݨے ہن۔ جیں منہ آندے ہیں ٹر پوندے، تھاں ہن کائنا کیا چاوݨے ہن۔ تھاں ہن کائنا کیا چاوݨے ہن۔ ہن کھیس سراݨے سݨدے ہیں، اساں لیرے لٻرے پاوݨے ہن۔ ساݙا بݨ ارمان نہ بݨ بھانویں، ایہے گودڑیاں ہن تیݙے سامݨے ہن۔ میکوں ݙیکھ تے طاق ولا لک ڳئے، چم یار دیوار تے ول آیاں۔ میکوں ݙیکھ تے طاق ولا لک ڳئے، چم یار دیوار تے ول آیاں۔ برباد کیتس رہے خوش وسدا، مک ہاں وچ مار تے ول آیاں۔ برباد کیتس رہے خوش وسدا، مک ہاں وچ مار تے ول آیاں۔ نی ککھ ارمان احساس کیتا، اوندا سݨ انکار تے ول آیاں۔ لائے مورچے ہن متاں نظر پووے، کئی سال گزار تے ول آیاں۔ مہربانی۔ ہم ہٹکیا ہٹکے رہی ہاویں، ہاویں تاریاں تردی تر نے ڳئی۔ ہاویں تاریاں تردی تر نے ڳئی۔ ہم ہٹکیا ہٹکے رہی ہاویں، ہاویں تاریاں تردی تر نے ڳئی۔ تیکوں گھاٹے کیا ڄݨواواں میں، تھی گھر کولوں بے گھر نے ڳئی۔ تے روندی رت ارمان توں رہ ڳئی ہیں، کر اپݨے آپ صبر نے ڳئی۔ اڄ ول تیکوں اوندی مونجھ آئی اے، توں دلڑی ٻݙ کے مر نے ڳئی۔ تے گھگھ رات کوں دریا گھر پئے ہیں۔ گھگھ رات کوں دریا گھر پئے ہیں، ہر ݙر توں ݙردے رہ ڳئے سے۔ گھگھ رات کوں دریا گھر پئے ہیں، ہر ݙر توں ݙردے رہ ڳئے سے۔ نسے سیت ارمان کتھائیں پکری، اساں ہر جا ہردے رہ ڳئے سے۔ اورہوں گھاݨ اچ آئے ہیں ٻہیں کھڑ ڳن۔ اورہوں گھاݨ اچ آئے ہیں ٻہیں کھڑ ڳن۔ اورہوں گھاݨ اچ آئے ہیں ٻہیں کھڑ ڳن، پرہوں ٹھیک وپردے رہ ڳئے سے۔ ݙو قدم تے پینتل نیڑے ہائی، جتھاں ٻݙدے تردے رہ ڳئے سے۔ آخری ݙوہڑا کہ اوندے ہوندیں چیتے چٹ تھی ڳن، اڄاں کیتی یار دھیان ودے۔ اوندے ہوندیں چیتے چٹ تھی ڳن، اڄاں کیتی یار دھیان ودے۔ اوندے سامݨے ساݙیاں آساں دا میاں تھیندا نت نقصان ودے۔ ساݙا یار وی ہک، ساݙا رب وی ہک، ساݙا ہک تے دین ایمان ودے۔ بھانویں دنیا چندر تے پڄ ڳئی ہے، ارمان اوویں ارمان ودے۔ ارمان اوویں۔